سنحقي قال كيدان كاب مصحف مرملاش وي كابن جو مرب صحافي رفيلو بريني فرنسا إيطاليا شحنشعات ميتن حموشتن عمت مرت ترجم فيتوري رونكالي تورينو إيطاليا شحنشعات ميتن 9 عمت مرت سنحقي قال كيدان أمر ملاش زوزوتر صوتاو متأثار ناي بحقي سروع قال كيدان كام مخان تريفو وعل ناي حبار نابرا كبهال متخاله نمسغانا ملكع دك انستيو ناي زوباز دما بوعل مس حدا سباي حبيرات تنبر سبيتي مسكال اي سباي ناي مرخاب زهلوا سغاو دليت ازيو صحت زخونه تريوم خانو مزخخاري قبا فتوتا كمارخ مزبقعه ወይ ድማ ብሉጽ ኩነታት ናብራ ሓዳር ከውሕሰላ ምዝኻለ ሰብኣይ ምስ ትጻመድ ካብ ቀዳማይ ሓዳራ ብስርዓት ተፋቲሓ ብዘይ ሕፍራ ገባብያ ናብዚ ዳሕረዋይ ተኣቱ ውላድ እንቅፋት ኣይፈጥሩን ሓደ ስድራ ድማ ዝህልዎ ሓይልን ክብርን ብብዝሕ ኣባላቱ ስለዝውሰን ውላድ ከም ሃብቲ ተገሚቶም ሓደ እዋን ኣብ መንጎቶም ዝፈላለዩ ሰብ ሓዳር مسايدو مساخا زامسل حيال مغوت يغبرلهم اتم مساد حبيروم اب تحدي سدرا زاتو ولاد دما كابتم مسابوز ترفو كاب زخون عينت مسل اي بخرون نابر حدار نبور محبراو خنتيو سلازون من اسيات عدميوم بزاخله شعايلوم حداروم يوصو دكنستيو ام مبل 12 عامت عدميان نمرعاي وسنا قدم 16 عامت عدمغن اي ولدان اب 14 سقاب 16 عامتن ينون سلع زبلا ولاد مولاد اسقا زبحال عدمون بقدم ربعاي بصحن بدحرز زولدان استمرعيون صحتي كونن قال كيدان بحفشو بزيكا خال افقاد بصبوق دليت سبوع لي فصم مانن بقال كيدان تاسرو القسب اب حدا اوان مسكال سب بخوم خواسب ايفقدن بعال قال كيدان بموت مزفله اتترفه بصايو داغم كمرعي فقدو فتح يزو تريو فقرب زابقعه بمحزنتاو اغباب يفصم بوغن سبيت خونه سباي بمزماو اب كيدان زي مصنع اقول ناي مفاتح مخنيات يخون زماو وغن بحقون مقطعي كال بجهود مالت بچبطي مسلو تزلفه التوارد بعال بيت ناي بعلو فتح كتقم مسلي هلو مناي بعلقنا طبيات التفانوت ወይ ድማ እተፋትሐት ሰበይቲ ምእታው አንጻር በዓል ቤታ ዝፍጸም በደል ተባሂሉ በዓብ ዘቃይም ነውርዩ የግዳስ ተፋቲሖም ጸንሑ ሰባት ተዓሪቆም በሐባር ክምለሱ ምርአይ ይትልሙድ መልክዓት ቃል ኪዳን ወይ ብዝበለጸ ዘቤታው ናብራ ኣብ ሰለስተ ደረጃ ይخفሉ መርዓ ቃል ኪዳን ንወግዓው ምትሕባር ብውዕል ዝፍጸም መውስቦ ሰብ ደሞዝ ምስገረድ ዝሕድር ናብራ ምግራድ مرعى بقال كيدان بحصر زبله بسبيلاو اغباب اب قدم ጭቃ عدن مالت مسخاخراتن وحساتن يفصم بذا اغباب زمرعاو سب كيدان ناي فتح مسلمون يعقبو اذا اغباب مرعى بزياده خبر نخفصم بهايمانوتون يبارخيو ناز دما كاهنيو حداو صبق دليت سميعو غبااتو مازخاخيرو ناي امنت محلا افصيمو مرعاون مرعاتن مخانوم زغلص ازي دحرواي اغباب تحوس قال كيدان جن فتح يفقدن موت حديوم زغاطم جن اتبهيوت استرف اندغنا بقدسن وغعاون اغباب داغماي مرعاي فقدو كم زمسلو دعا ابز قرب عوانات بستاتا توصيق ባህሊ بخمز اغباب تاسر قال كيدان ون تفتحو بتماساسال قدس اغباب اندغنا ممرعاو يلمدالو بسبيلاوي يكون ሃይማኖታው اغباب زفصم قال كيدان نسرت نايت زبيتاو تكال تباهيلو
بوعل بمرعات زوهاب زغزمن مرعاو زقربو هياباتن تدميرو ناي حبار نبرت سب كيدان يخون فتحت سبيتي بو نبو سبعي كتأتو فقديو امونغو ابزل اوانات كا قد مشوعات ورحمس تولد اتولاد ناي قدامي حداراي بحال بدحر زم زخون دما اب كالاي حداراي اتو فتح بسممع كلتا وغنات مزفصم اتبقال كيدان اب حبار زاتو نبرت بمعري مقل فتح زختلت انقغنا بسترغاغص رؤي غدلت حدا وغن مزخون بصحيت نبرت نايت بدالي مالت زبدله وغن نابت استغودئ بصاي يطقلل مبلت وي مامن اب كالاي حدار قدمتاو حدا عمت كصنح يغبا ناي سب دموز زبالا غباب دما ناي حبار منبار زفصم وعليو بمسرت زدما بعال بيت زهلو غبات حاده اب قدم واحس مساخرن زوسن عمتاو گمگام واغا نمنابر تخفل እዚ ድማ ብሕታዋነት ናይ ታጓለን ስተይቲ ኮይኑ ይተርፍ ክልተ ንሓባራው ንብረቶም ዝሕተት ወጻኢታት ይኸትት ብደሞዝ ዝኣተወት ጓለን ስተይቲ ድማ ነዘቤታው ዕዮ ትግደድ ብፍላይ ንኽሽነ እትስተርፍ ካልእ ነገር ግን ብስምምዕ ሰብዑል ይውሰን እዚ መውስቦዚ ብምርጫ ሓደ ወገን ክፍታሕ ይከኣል ተቃውሞውን ኣይቀርበሉን ኮይኑ ግን እቲ ንዓመት ክፍለየላ ስምምዕ ተገብረሉ ገንዘብ بعصرت خلت ورحة تمقيل زخون ورحاو أتوت مسفقد بحبار زنبرت الأوانات تجميتو كحسا يخفلا ولاد نزم الكت قداي دما اتي ابسرعات قال كيدان زوتر اغباب يختل سلسته بمغراد وي كاغرد اتعاتو سبيتي زهلوا درجان اخبروتن نتناي بعلت دموز يزمسل كابو زفلغن عمتاو دموزا زياده خنسو ابزبيتاو عيو ايتقددن مسا حبيرو زنبر سبعي دما نقوم نابرا اي حتتن امرعا بقال كيدان زوهاب غز مخونه سلستيو امر ملاش فصما غباب مرعا بحفشو اب قدم 6 مسخاخرن مالت سلسته مسكر نفس وكف وغن ابون مزيهل دما بابال گيتكا ايو بوغعز فصم ازيوم يم دما واحس زعقتو امرعا بقال كيدان نابنت سلست عرك رأسي غزم تقبلهم مس ازماد نداغوال وعل بزفصمو نابتا مرعات يقربمو يمانا ايدوم ابرسام بيروم بغمز الصعب محلاي اتولا كم تساران يسحق ود ابراهام محازا زخونتو محازا خدكوننا غواهيخي غواهينا حاغوس كحاغوسنا بسبعي كمستغفعي وغن كخنكون ابزحال خالوي عاويركي حانكيسكي حاميمكي عين تألمن بيلوم قالي اتو از مبصعازي كنتو يكونن وتر دما ولاون بعب مسواتي بامنت زتكبريو ازي عرك رأسي مستمرعات دغبرو متأسار زهلو خبري زرد ولاون مأمن مستخون بزخون خال اقباب كمرعوا وي كمرعوا كم زي فقد متقاس اخاليو از مزطحس دما فنفنات وي كارغومات تباهيلوم ام محبرسب كنناتيوم مبزحتو غزي اتي نمفتان تباهيل تفصم ناي دومز موسبو ايو كم مقصلتا نام موسبو بقال كيدان سغاغر سبحادار بزعبا ابحد حدوم زلو فقري اصبيقوم سرغاغصون سغاو سمعيتات هاديو اولاد مستبصحن ناي حبار نابرኦም بقال كيدان باريخوم يزازمو موسبو بقال كيدان ابلولان دربناي زحبرت سبيو زياده زوتر مبزحتو غزي دما عركنت زمدنا شارنت وزته نمدلدال تباهيلو بولد ازحتت اتموسبو بمنغونياتات يكناون مبصعاز فصم دما دقاتهم غنا بهصاناتهم صبيب ركبهم زجمر سباي 15 عامت سبيت دما 12 عامت مسمولو يوم كمز زامسله مبصعا مخاد عب بدل تباهيلو كم غار نفس مالت 120 قرشي مقصعاتو زي رخوبات غنا ب30 قرشون يدانه يوم ازي ندقوم وكيلوم ولد زاتو مبصعا بتم ولودات كفرس ايغبان بزخونه اب حدارم حقوسات مزيكونو بدحر وحد معالتاتون كسنابوتو نصايوم بدحر زدما بزيكا فقاد ولدومون اندغنا خمرعاو يفقد ناي مرعا مبصعا تغبيرولات صنحت ጓደን ስተይቲ بسغا مسكال تبعتاي تواسيبا ጥንሱን مزصعب
ኣይትቕጻዕን ዘጥነሰ ሰብኣይ ንመርዓቱ ሓቲቱ ምስ ዝነጽጎ ድማ እቲ ህፃን ኣብ ምውላዱ ተዓቢሱ ይቕተል ብድሕሪ ድማ እቲ ዓገብ ዝፈጸመ ንሑጽያ ብ120 ቅርሺ ይኽሕሶ እታ ጓል ግና መብጽዓ ዘይወደቓ ነጻ ጸንሐት ምስ እትኸውን ዘስሓተ ሰብኣይ ኣብ ሓማሴን ብዘይካ ቀለብ ቆልዓ ካል ኣይሕተትን ኣብ እከሎ ግዛይ ብመርዓ ክሕውዮ ወይ 50 ቅርሺ ክሕስ ይሕተት ከምኡን ኣብ ሰራየ ኣብዚ ግን እቲ ካሳ ብ10 ቅርሺ ይዳነ ርግጽነት ኣብ ቆልዓ ንምፍላጥ ማሕላ ጓል ኣንስተይቲ እኹል ጭብጢ እዩ እቲ ኣቐዲሙ ብዛዕባ ህፃን ኣብ ምላዱ ዓቢሶም ይቐትልዎ ተባህለ ልምዲ ግና ሎሚ ፈጺሙ ኣይዝውተርን ኣብ እዋናት ሰላም ምርጋእን ኣብ መንጎ ኣዝማድ መርዓ ይፍቀድን ቀይዲ ድማ ክሳብ 10 ይወለዶውን ይበጽሕ ኣብ ግዜና ዕብን ዕግርግርን ግና እቲ ዝውሰን ቀይዲ ውሕድ ዝበለ ኮይኑ ክሳብ 50 ይወለዶ ይጽብጸብ ዕላማ ናይዚ ዳሕርዋይ ኣገባብ ድማ ዝያዳ ንምሕባርን ዝምድናዊ ምትእሳር ምጽባብን ይዝነበረ እዚ ብኣይቲ ሓድሽ እተነግረን ኣገባብ ግና እምነት ካብ ምዃን ሓሊፉ ኣብ ግብርስ ኣይኮምኡን ዝነበረ ምኽንያቱ ድማ ኣይቶ ጉፎ በዓል መርሓኖ ብጽቡቕ ቃላት ከም ዝገለጽዎ ኣብ ግብርስ ኣብ መንጎ ኣባላት ሓደ ነገድ ወይ ደቂ ዋላውን ደረጃ ዝምድናኦም ኣዝዩን ተረሓቐ ምስ ዝኸውን ናይ ሓባር ጨንፈሮም ኣዝዩ ጥንታዊ ኣብ ሓደ ዓዲ ተወሊዶም ዝነብሩሉን ደቂ ሓደ ሩባ ሓደ መሬትን ስለ ዝበሃሉ መውስቦ ኣይፍጸምን እቲ በኽሪ ነገድ ወይ ድማ ደቂ ኣብ ክልተ ጨንፈር ተገሚዑ ኣብ በበይኖም ዓድታት ምስ ዝነብሩ ኣብ መንጎ ዘርኦም ዝፍጸም መውስቦ 7 ወለዶ ይጽብጸብ ማለት ካብቲ ናይ ሓባር ፈራይኦም ብ7 ወለዶ ተረሓቑ ክኾኑ ይግባእ ካብዚ በሪሁ ከም ዝቐርብ እቲ ኣብዚ ዓዲ እዚ ጥንታዊ ዝኾነ ኣገባብ መውስቦ ክሳብ ደረጃ 6 ወለዶ ኣዝዩ ጽኑዕ ዝነበረ ከም ሳዕቤን ናይዚ እውን እቲ ኣብ ኣገባብ መርዓ ፍሉይ መልክዕ ዝሓዘ ናይ ምዝራፍ ምስልይነት ዝዝውተር ተዓቂቦም ጸንሑ ዝኽረን ጥንታውያን ባህልታት ኣገባብ መርዓን ብዙሓትን ፍሉጣትን እዮም ወይዘሮ ሮዛሊያ ፒያኖቪያ ቪቫልዲ ኣብቲ 3 ዓመት ኣብ ኤርትራ ሚላኖ ቤት ማሕተም ኮልያቲ 1901 ገጽ 7 ዘርእስቱ ጽሑፋ ነቲ ኣብ ኣስመራ ክዝውተር ጸንሐ ባህላዊ መርዓ ብንጹርን ልክዕን ኣገባብ ትገልጾ መልክዓት መውስቦ ብዘየገድስ ምፍታሕ ማለት ፍትሕ ኣብ ዘጋጥም ናይ ውላድ ሓላፍነት ዝወስዱ ኣቦን ኣደን ብሓባር እዮም ቆልዓ ናይ ወላዲት ክንክን ምስ ዘድልዮ ምስ ኣደ ይጸንሕ ኣቦ ድማ እቲ ህፃን 3 ዓመት ክሳብ ዝመልእ ሓደ ወርሕና ጽቐጠ ንቐለብ ይሕተት ብድሕሪዚ እቶም ደቂ ንነፍሲ ወከፍ ወላዲ ማዕረ ይብጽሕዎ በኽሪ ወዲ ናበደ በኽሪ ጓል ነቦ ካልኣይ ተባዕታይ ውላድ ነቦ ካልኣይቲ ጓል ነደ እናበለ እቲ ምቅሊት ይቕጽል ዝኣመሰለ ኣገባብ ግና ስነ ሕጊ ንዝምልከት ዳ እምበር ኣብ ግብርስ ህፃናት ናብ ዝመረጾ ወላዲኦም ይጥርነፉ ወላዲት ኣብ ካልእ ሓዳር ምስተኣቱ ምስ ኣጸንሑ ውላድ ናብ ኣቦኦም ክምለሱ ነፃ እዮም ኣብዚ ጉዳያት እዚ ዘጋጥሙ ምስሓብ ሳሕቲ እዮም ብዘበለ ቢሉ ኣብ ልዕሊ ውላድ ዘሎ ፍቕሪ ዓሚቕ ስለ ዝኾነ ሰይተቦ ትኹን ሰብኣይ ኣደ ነቶም ብኻልእ ተወሊዶም ኣብኦም ዝጽንበሩ ደቂ ማዕረ ደቆም ይሓልዩን ይከናኸኑን ስልጣን ኣባታውነት ኣቦ ኣብ ልዕሊ ውላዱ ዝህልዎ ስልጣን ክሳብ ትውላድ መንደላይ ተባሂሉ ዝፋኖ ግዜ ይዝውተር ንዝሓንገደ ውላድ መቕጻዕቲ ይፍቀድ እዚ ግን ክሳብ ደረጃ መግረፍቲ ይበጽሕ ኣቦ ምዝመውት ውክልና ናይቶም ዘይመሰሉ ውላድ ናብ ኣደ ይመሓላለፍ እዚኣ ግን ኣብ ካልእ ሓዳር ምስተኣቱ ብውርሻ ዝመጸ ንብረት ኣቦ እቶም ቆልዑ ዋሕሲ ይዕገተሉ ወኪል ተባሂሉ እቲ ንብረት ዝጥርንፍ ድማ መቕረባ ዘመድ ኣቦ እዩ ኣደውን ቅድሚ ሰብኣይ ምስትመውት ወትሩ መቕረባ ዘመድ ኣቦ እዩ ሕጋዊ ወካል ናይቶም ህፃናት ትኸውን ውክልና ዝዓርፍ እቶም መንእሰያት ንመርዓ ምዝበቑዑ እዩ ብስራት ነፍቀርት ንባብ
መጽሐፍቲ ኤርትራውያን አወጻ ሀገር አበይ ክንረክብ ንኽእል ኢልኩም እትሽገሩ ሰባት ውሕዳት ኣይኮንኩምን ነዚ ፍታሕን ምንዳይ ብዝተኻለ መጠን ኣብ ውሽጢ ሃገርና ወጻእን ዝሕተሙ መጽሐፍቲ ናብ ኣንበብትን ምቕራብ ንዝሓለፈ 8 ዓመታት ከይተሓለሉ ካብ ዝሰርሑ ትካላት ብቐዳምነት ዝስራዕ ሰማያት ምሕታምን ምክፋልን መጽሐፍቲ ኤርትራውያን እዮም ኣብ መርበብ ሓበሬታ ሰማያት.com ናብ ኣሜሪካ ካናዳን ሃገራት ኤውሮጳን ዝለኣኹ ልዕሊ 450 ዓይነት መጽሐፍቲ ብኣሽሓት ቅድሓት ይርከቦም ሰማያት መሸጣ መጽሐፍቲ መበቆላውያን መጽሐፍቲ ብናይ ትርጉም መጽሐፍቲ ተዋሒጦም ከይተርፉ ዘይተኣደነ ጻዕሪ የካይድ መርኣያ ናይ ዝኸኣ ታሪኽ ህይወት ሓርበኛ ቦና ወልደ ኣብ ወልደ ማርያም ትኩ ይሕደጎ ኪዳነ ክፍሉ ዓብደል ቃድር ከቢረ ሼኽ ኢብራሂም ሱልጣን ዶክተር ፍጹም ገብረ ስላሴ ጠበቃ ጸጋይ ኢያሱ አዝማች በርሀ ገብረ ኺዳን ብላታ ካሕሳይ ማሉ ጀነራል አማን ዓንዶም ብርሃን ኣብ ጸልማት ወዘተ ዝኣመሰሉ ልዕሊ 35 መበቆላውያን መጽሐፍቲ ሕቲሙ ኣብ ምክፍፋል ይርከባሎም ሰማያት መሸጣ መጽሐፍቲ ዝርግሐ መጽሐፍትን ምድንፋዕ ንቕሓት ኤርትራውያን ክብን ምባልን ንኤርትራውያን ጸሐፍትን ደረስትን ምትባዕን ኣብ መላእ ዓለም ምስ ዝርከቡ ኣብ ምሻጥን ምክፍፋልን መጽሐፍቲ ኤርትራውያን ዝነጥፉ ውልቀ ሰባትን ትካላትን ተረዳዲኡ እናሰርሐ ንዕብየት ስነ ጽሑፍ ሃገርና መሪሕ ተራ ምጽዋት ይርከብ ናይ ቅድምን ሓድሽ መጽሐፍትን ምርካብ ምርጫኹም ኣብ ሕብራት መንግስታት ኣሜሪካ ንዝመደበሩ ሰማያት መሸጣ መጽሐፍቲ ይኹን ምርጫኹም ዘዳለኹም መበቆላው ጽሑፋት ብመልክዕ መጽሐፍ ናብ ኣንበብትን ምቕራብ ሰማያት ምሕታምን ምክፋልን መጽሐፍትኹም ብዝደለኹም ዓይነት ወረቐትን ገበርን ብርትዓዋ ጋሕቲሙ ከረክበኩም ይኽእል ማኣስ ዝጥራሕ ጽሑፍኩም ክኢላ ቋንቋ ክሓልፎ ሓገዝ ኣርትዖትን ንድፊ ገበርን ዝሰርሑልኩም ክኢላታት ኣብ ምርኻቡን ሓገዝ ክንገብር ንኽእል ብጽሑና ብስራሕና ክትዓግቡ ኢኹም I'm